سرجن ڈاکٹر طارق بلوچ۔ ڈاکٹر طارق صاحب، وش اتک مراگش ءَ۔ منت وار۔ طبیعت جوڑ ایں؟ شکر۔ ڈاکٹر طارق بلوچ ءِ تعلق چہ سبی ءَ ایں۔ و آئی ءَ زوت انوں MBBS کتا و BSO پجار ءَ مختلفیں عہدہاں آئی ءَ وتی ہزمت پیلو کتگاں و اے وقت ءَ ڈسٹرکٹ TB آفیسر سبی ءَ وتی ہزمتاں پیلو کنگا ایں۔ ما دوئیں مہماناں نوجوانانی حوالہ ءَ گیشیں جست و پرس کنیں۔ بندات ءَ ما تئی نیمگا رویں، بوج صاحب، کہ بلوچستانی نوجوان مجموعی طور ءَ یک مزنیں تبدیلی گندگا ایں کہ کمپیٹیٹو ایگزام بہ باں یا اے دگہ دنیا ءِ یونیورسٹیاں PhD و MPhil ہر حوالہ ءَ گندگ بوہاں۔ جنکانی کچ و کساس پشاور، لورالائی، سوری، لاہور، اسلام آباد، کراچی، مختلف شعبہ ءَ وتی زندگی ءَ گوازینگ ءَ۔ تو ما بازیں انچیں نوجوانیں کہ آ نشہ ءَ آماچ اَنت۔ تو مجموعی طور ءَ اے حالات ءَ چہ وڑ گندگ ءَ ئے بلوچستان ءِ ورنا؟ جی۔ ہاں، منتوار، لک منت تئی ڈاکٹر زاہد صاحب و رنگ بولان ءِ مکمل ٹیم ءِ کہ آہاں مارا کسیں عزت و شرف بخشات، اے پروگرام ءَ کسیں مارا گوش دارگ ءِ واسطہ لوٹارینت۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو سوال کت، بلوچستان ءِ توکا نوجوانانی کردار و آہانی کستیں جی۔ علمی پڑا کستیں خدمات۔ یقیناً یک سماج ءِ توکا نوجوان کس ریڑھ کی ہڈی حیثیت داری۔ جی۔ نوجوان یک سماج ءَ دیم ءَ برگ ءِ واسطہ وتی کنٹریبیوشن ءَ دنت، گڑا یک بہتریں سماجے تشکیل بیت۔ ہاں۔ و سماج ءِ توکا کستیں قومانی ترقی ءِ کستیں راہ ہموار بنت۔ جی۔ تو نوجواناناں بہتر سہولیات میسر کنگ حکومت وقت و ریاستانی ذمہ داری جوڑ بیت۔ بلے بلوچستان ءِ تو گش، اے کہ سوال ءَ تو بنیاد اے کو کہ بلوچستان ءِ نوجوان مرے زمانہ ہاں کسے گیشتر علم ءِ پڑا دیما روگاں، CSS و PSS وڑیں ایگزام ءَ چکاساں کستیں کامیابی ءَ گوں ہمکنار بوگاں۔ یقیناً بلوچستان ءِ سرزمین باز رچیں سرزمین ءِ۔ جی۔ و بلوچستان ءِ زمین ءِ توکا ہمینچو کہ وسائل استیں، جی۔ ہمینچو کستیں معدنیات استیں، ہمینچو بلوچستان ءِ کستیں تئی گوشت کنے ساحل پٹیں، جی۔ انچو بلوچستان ءِ نوجوان کستیں باز شعور یافتہ ایں، باز تعلیم یافتہ ایں، ہاں۔ باز ہنرمند ایں، اگر آئی ءَ را تو موقع فراہم بکنے۔ اور اے وہدا بلوچستان ءِ توکا کہ نوجوانانی چکاس ءَ گوں کستیں ہمگرنچی ءُ پاس کنگ CSS و PSS exam ءَ، من بالخصوص آئی ءِ کریڈٹ ءَ را نوجوانانی محنت و خدمت ءِ ساتھ ساتھ بلوچستان ءِ سابقہ سروزیر اعلی بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ را اعزاز دئیں جی۔ کہ آئی ءَ بلوچستان ءِ توکا 90s ءَ چہ بگر ٹل دا 2013 یا ٹل دا ٹوڈے کہ آ ایز اے MPA وتی رول پلے کنگ ءَ ایں، آئی ءِ مستریں فوکس بلوچستان ءِ توکا تعلیمی ادارہانی کسیں بنکی بنیادانی ایر کنگا۔ جی۔ بلوچستان ءِ توکا خواتین ایجوکیشن ءِ کستیں بنیاد ایں، آ ڈاکٹر عبدالمالک بلوچ صاحب ءَ کتا۔ ہاں۔ اور آئی دور ءِ زمانہ ءَ نیپ ءَ چہ پد، ہاں۔ نیپ ءِ حکومت ءَ کہ سردار عطا اللہ میر غوث بخش بیزنجو ءَ کسے بلوچستان ءِ توکا میجر مزنیں تعلیمی ادارہ کہ جوڑ کتگا۔ جی۔ چرا چہ بعد BNM ءِ دور ءَ ایز اے وزیر کستیں منسٹر ایجوکیشن جی۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ کستیں پوریں بلوچستان ءَ ورلڈ بینک ءِ پروگرام ءِ توسط ءَ گوں تعلیمی ادارہ جوڑ کتگاں، پرائمری اسکولز، ہائی اسکولز جوڑ کتگاں۔ چرا چہ بعد اگاں تو کائے 2013 ءَ بلوچستان ءِ تاریخ ءَ را تبدیل کت، آئی ءَ 2013 ءَ آئی ءَ بلوچستان ءِ توکا سے میڈیکل کالجز، ہاں۔ 76 سال ءِ توکا بلوچستان ءِ توکا دوبارہ اگر میڈیکل کالجز آنی قیام بو، گڑا 2013 ءَ ہما ٹینیور ایں کہ ڈاکٹر عبدالمالک بلوچ وزیر اعلی بلوچستان بی، ءُ بلوچستان ءِ مسئلہ ءَ را سنجیدگی ءَ گوں سمجھی، ہاں۔ بلوچستان ءِ نوجوان ءَ را تعلیمی ادارہانی تحفہ دنت۔ جی۔ تو یقیناً نوجوان آ کستیں داتگیں تحفہ آناں بھرپور استعمال کنگا۔ و مرچی فخری ءَ ما گوشت کت کناں کہ بلوچ ءِ نوجوان سیاست ءِ پڑ بہ بی، سماج ءِ کستیں دیگر پڑ بہ باں یا تعلیم ءِ میدان بہ بنت یا ادب ءَ گوں تعلق داروکیں پڑ بہ باں، اودا استی بھرپور وتی صلاحیت ءَ منارینگا ایں، وتی قوم ءُ وتی راج ءِ کستیں نام ءَ دیما برگا ایں۔ باز جوان۔ جی شرپداراں، ما بلوچستان ءِ نوجوانانی توکا یک مزنیں پوٹینشلے است، یا سنچو لائقی است، زند ءِ ہر پڑ ءِ توکا ہوار انت گوں۔ بلے ما لوٹیں کہ گیشاں چہ گیش دیما بیاہاں، خاص کر جنکانی کچ و کساس ہم تو گندگا ئے کہ ہر نیمگا تعلیمی پڑ ءِ توکا ہوار انت گوں و دنیا ءِ تعلیمی ادارہ ءِ توکا گوں ہمگرنچ انت گوں۔ بلے مزنیں آبادی مئے نشہ و سلیں کاراں گوں ہمگرنچ انت، باید آ چہ دور کنگ بہ باں، سرکار ءِ ذمہ داری انت کہ نشہ ءَ دارگ بہ بی و خاص کر کوچکاں و جان سلامتی ءِ حوالہ ءَ جوانیں اسپتال بہ بی کہ آنی علاج بہ بی و ایشی ہمراہی ءَ تعلیمی ادارہ ہمچو زیادہ جوڑ بی، ادارہ ءِ توکا، کوچگانی توکا، ڈگارانی توکا، تو ایشی پائدہ بی کہ آہاں وانگ ءِ آسراتی ہم رست کن، دیما اتک کناں، آسراتی بہ بی، خاص کر جنکانی کالج و یونیورسٹی ءِ الگیں جدائیں خاص کر داں قبائلی معاشرت یا مذہبی لہتیں اثرات ہستاں کہ آ وتی جنکاں بچکاں ہوری ءَ وانگ ءَ نیلاں۔ تو ایشانی گنجائش ہستیں کہ بھی تعلیمی ادارہ ہمچو زیادہ بہ باں تاکہ بلوچستان ءِ جنک یا بچک تعلیمی ہر پڑ ءِ توکا ہوار بہ باں۔ تو ما اے بابت ءَ گیشیں جست کنیں۔ جی ڈاکٹر طارق بلوچ، تو چے سرپدے نوجواناں چہ وڑ گندگ ءَ مجموعی طور ءَ؟ یک نیمگے تو باز جوانیں گمانے کہ نوجوان ہر پڑ ءِ توکا گندگ ءَ، بلے بلاہیں طبقہ مایوس ہستیں، بے روزگاری ءِ دروشم ءَ یا ہما سہولت نہ بوگ ءَ، غریبی و نیزگاری ءِ دروشم ءَ یا نشہ ءِ حوالہ، تو اے حوالہ چیزے گوشے؟ منتوار ڈاکٹر صاحب، فرسٹ آف آل بلوچستان ءِ سر ادا باز زیادہ ٹیلنٹ استے نوجوانانی، باز زیادہ ٹیلنٹڈ استے، باز زیادہ آئی کیو لیول بلوچستان ءِ باز نوجوانانی باز ہائی ہے۔ تو سی ایس ایس ءِ نو رزلٹ تو وت چارتا کہ ادا ٹاپ 10 ءَ مطلب اسٹوڈنٹ شامل استے، بلوچستان اسٹوڈنٹ استے۔ اے بلوچستان ءِ واسطہ، بلوچانی واسطہ، وتی مخلوق ءِ واسطہ، وتی قوم ءِ واسطہ اے مزنیں گپے۔ ادا ٹیلنٹ تو، ادا ٹیلنٹ تو باز ہے۔ بلے یکے دگہ مئے بدقسمتی استے نا، ادا سہولیات نہ ہے۔ تو گندگ آسراتی نہ ہے، تو گندگ تو مئے وتی اسکول ءَ، مطلب، بچار مئے ڈسٹرکٹ کچھی ہے، بولان ہے، ادا مطلب ہچم، مطلب تو دنیا چاہتا اودا ملٹی میڈیا استے۔ مئے اسکولانی سر مطلب اودا چاک ءِ فیسلٹی بھی نہ ہے، اودا بلیک بورڈ ءِ فیسلٹی بھی نہ ہے۔ تو باید اے چیز، اے انسٹرومنٹس نوجوانان باید، مطلب اے 21ویں صدی ہے۔ ادا مطلب دنیا چارگ ءَ کہ بھئی مئی دنیا، مطلب دنیا ءِ آبادی ما مریخ ءَ شفٹ کنگ ءَ، لیکن بلوچستان ءِ بدقسمتی نا ادا مطلب بنیادی سہولیات، صحت بہ بی، ایجوکیشن بہ بی، ادا سہولیت نہ ہے۔ باز جوان، جی شرپداراں، ہمے وڑا گپ مجلس ورنانی بابت ءَ بوگا ایں۔ تو ما لوٹیں کہ ہما آسراتی کہ ہستاں تو آہاں چہ فائدہ چست کنگ بہ بی۔ سرکار ءِ ذمہ داری ہستیں کہ آ چیزاں بکن، بلے مردم باید چو ہم مایوس مہ بی، دلپروش مہ بی۔ ہمے ہستیں وسیلہ آں تاں، ہمے ہستیں اسکول و کالج و یونیورسٹی آں تاں، یا ہمے غریبی توکا بازیں کارے ہم بوت کہ اگر ہما جذبہ، ہما کمٹمنٹ و ہما معاملات بی، تو لازم ورنا درائیں چیز ہم چینج کت نہ کن۔ ورنا وتی واسطہ راہ و در پچ کن، وتی واسطہ اسکالرشپ گپت کن، یا ادارہاں ڈونرزاں چہ یا وتی دگہ پروجیکٹ گپت کن، یا وتی علاقے واسطہ دیمروی کار کت کن۔ تو اے بابت الم اے بابت جیڑگ لوٹی۔ جی، بوہیر صاحب، تو چے سرپد بے کہ بنیادی مسئلہ جنکانی بہ بی، بچکان نوجوانانی گیشتریں لہتیں واجہ ڈاکٹر ہم گوشتگا، تو دگہ چے گندگا کہ آہانی واسطہ چے کار کنگ ءِ ضرورت است؟ سر بچا، انچو کہ تو گوشتگا کہ بلوچ سماج کہ استیں اور یک قبائلی بھی ادا کہ استیں معاشرہ ءِ گردا یک سیکشن بلوچستان باز طول ہند و دمگ کہ استیں باز پرائیں۔ ادا کہ استیں جاگیرداری یک کہ استیں سیکشن ایگزسٹ کنگا ایں۔ تو مجموعی صورت ءَ بلوچ ءَ را کہ استیں وتی بنیادی جیڑہ ءَ را زانگ لوٹی۔ بلوچ وتی جیڑہ ءَ را زانت کت ہما وھدا کن کہ بلوچ کہ استیں باہنر، با تعلیم او کہ استیں تعلیم یافتہ بیتیں۔ بلوچ ءِ سرا اے ذمہ داری عائد ایں۔ اے پروگرام ءِ توسطہ چہ ما کہ استیں گوشگ لوٹاں تمامیں کہ استیں بلوچ پیرنٹس آناں کہ آ گیش آں چہ گیش وتی چکاناں تعلیمی ادارہاں داخل بکناں۔ بالخصوص کہ استیں مئے سماج ءِ توکا کہ استیں جنکوانی تعلیم ءَ را چیزے قبائلی علاقہ استیں کہ اودا جنکوانی تعلیم ءَ را چہ جنکواناں دور دارگ بوگا ایں۔ ما سرپد بیں کہ مرچیگیں دور ءِ توکا جنکوانی تعلیم الم ہمینچو ضرورت ایں، ہمینچو کہ بچک ءِ تعلیم ضرورت ایں۔ باید ما وتی جنکاناں اون بکناں، وتی جنکاناں گیشتر اپرچونیٹیز بدیاں۔ اور ما حکومت ءَ ریاست ءَ چہ بھی مطالبہ کناں کہ آ گیش آں چہ گیش کہ استیں تعلیمی ادارہانی قیام ءَ بکاں۔ اگر یک جاگہ قبائلی نظام ءَ کہ استیں مشکلات پیدا کنگا ایں، گڑا اودا کہ استیں جنکوانی واسطہ الگ تعلیمی ادارہ قیام بکنتیں تاکہ ایکول رائٹس آ جنکوان برسی وانگ ءِ حوالہ ءَ۔ بلے اگر ما اے پڑ ءِ توکا وتی کردار ءَ یا حکومت کہ استیں ادا کنگا کامیاب مہ بی، تو یقیناً ما شاید وتی آ مقاصداں حاصل کت مہ کناں۔ بلے ایز اے نیشن مئے قوم کہ استیں ہمینچو کہ استیں حساس ایں وتی کہ استیں مستقبل ءِ حوالہ، بلوچ قوم یا بلوچستان ءِ توکا نندوکیں تمام اقوامانی من گپا کہ یا چہ بلوچ باں یا پشتون باں یا دگہ قوم باں کہ بلوچستان ءَ گوں نندوکاں، بلوچستان ءِ نوجوان آ وتی کہ استیں بنیادی مسئلہ را سرپد بوتگاں۔ انچو کہ اگر گپاں ما بجنیں غلط نہ بی، بلوچستان ءِ اگر تو نوجوان ءَ چارے، آ ہمینچو تعلیم یافتہ ایں کہ آ موجودہ وقت ءِ سیاسی مسئلہ، قومی اور انٹرنیشنل پالیٹکس ءِ سرا بھی کہ استیں آئی یک نزدیکی گوں ہمگرنچی ہستیں۔ تو دیگر صوبانی کہ اگر تو روے طلباہانا چارے تو آ صرف وتی کتاب ءَ وتی قلم ءَ تک حد تک محدود آں۔ تو بلوچستان ءِ نوجوان بلوچستان ءِ محرومیانی وجہ چہ ہمینچو حساس جوڑ بوتا، آ کم سے کم وقت ءَ زیادہ سے زیادہ کہ استیں سکگ ءِ کوشش کنگا ہیں۔ اور وتی وقت ءَ را یوٹیلائز کنگ ءِ کوشش کنگا ہیں۔ اور تئی پروگرام ءِ توسط ءَ چہ ما بالکل وتی کہ استیں پیرنٹس آناں گوشاں یا کہ استیں وتی بلوچستان ءِ تمامیں کہ آ وتی چکاناں بوانیناں، وتی تعلیمی ادارہ اون بکناں، پچے تعلیم بیت المی گڑا قوم بچاں، اگر تعلیم نہ بیت گڑا ہچ کسی قوم نہ بچیت۔ باز جوان، باز اہم نقطہ دیما شرفدار، مئے یک مجلس ءِ یک بہرے میوزک ءِ انسان زیملے تاکہ مئے پروگرام ایف ایم ہم روتے، اللہ بخش تمپی توارا اور نوداں مبر شما شرفدار سوت وتی۔